آ گونگا، آ گونگا، ڪٿائين هٿ سيڪو مر گيس. او مائي تي مال لاوي تي آئي لائي تي ها. ها. هٿ سيڪو ها. باغن. ها. مالڪ جمع لاو لائي پئسا. ها. لائي به خاصوس مختج. آ آ آ ها. چپ ڪر کڙي حرڪت نه ڪري. ها ها چپ ڪر کڙي ها. آ گونگا، آ گونگا، واهه تي هٿ سيڪ. جھٽ اينل مجلس به ڪرون. ها مجلس ڪرونس. السلام عليڪم. وعليڪم السلام. سي هٿ ته سيڪون نه. ها واهه ته سيڪيو سيڪيو. گونگا هلائيندا پئي تائنل. ڪير هو؟ اسان شهر هلي ويٺا هون الائي ڪير هو. شهر جا هو؟ ها. سيڪيو سيڪيو واهه ته سيڪيو ڀلي. لائي خاصي. ها گهنديونس ڏهين the چپ ڪر. ماما اهو اتھان اي لائي تڏي آپڻي اي. نه با مزور هان. هڻي ته هڪ ڏهاڙي ڏيون. شڪر الحمدالله 1500. 1500 مڃي ڏوئي گهماوڻ the. ها. واه واه ايڏي ڪر ٿولا. واه واه اي هي ته سانجي گونگا. هلا گونگا تڪ. اڳلي الائي ڪيا مفت the پئسي نه الائي ڪيا. هن اي ڏوئيڙي گهماوڻ the 1500 ڏي منهن ڀا. تل تغاري the به 700-800 به ڪانهي. هيڏي ڪر ٿا اهو هاريندي. گونگا تو گهما. گونگا تو گهما. وہ ساڑی دو وہ لعنت دال ہے کیا لا تو بھی تو اون اون آنگے گھما نا میں تے صحیح گھمائیندا پیا دیکھ ماما۔ بابا دیکھ بیکھ یا چھڑے تے چھڑے ہتھ سیکنا تھی نا۔ ہاں۔ تو ہتھ سیک جے نہ تے رستو۔ ہاں۔ یا دبا تے بدمعاشی نہ کر۔ لائی گھنساں۔ ہاں۔ لائی یا کہ گھنسو ڈہن۔ گھنی جے کلو ادھ کلو کے حالی تیار تھی وے پیچھے۔ ہاں تازی۔ ہاں تازی تازی۔ ہاں ہاں تازی تازی۔ ہاں ہاں۔ ہتھ سیک گونگا ہتھ سیک۔ ہتھ سیکو سیکو۔ ہتھ تھوڑو مٿي ڪر ٽيڙو لڳندو پوندو ڳچي ۾ خدا موڪارو ڪريو۔ سي اي ماما وردا پئي گونگا۔ وردا پئي باهه ڇا ٿي ڏسو ٿا اتي اچي بيهي رهو ٿا ڇا جنوري مان جو چاچو آ ڇا؟ بي زبان شدائون کو وردا۔ بي زبان ته گهر وياسين نه ڪو ڪمبل ومبل ۾ گهرو ڪاوڙي آئي ڪيا؟ ڪاوڙي آئي ڪيا؟ ها۔ هن هي ڪيا the لپوڙي گهتيوس ماما؟ ماما هي هن جو ڪيميڪل آ جيڪو هن ۾ پوندو آ. مرچ. تائو. لوڻ. چئي لاء منهن ته گهماء ته آيا ڪاڏي هو ماڏي؟ ائين پڇندي پيو تون به ته ڀا وڙهندا پئي. هي ماکي آ، پنجاب واري ماکي آ، اها هن ۾ وجهندا آهيون، ذائقو ٿيندو آ، ڳڙ جي لائي آ، ترن ۾ سيء جي لاء ڀلي آ ماما. ها. ڪاٺيان مڃ گهڻيان ساڙين هڪڙي جيڪا چاڙهي وي ڪڻڇي. هي جيڪو هن چاڙهي آ هن تي. ها هڪ تي. هن تي 3 ڪلو. 3 ڪلو مڃ بچت ٿيندي پئي توسان ڪو ماما. ها. شڪر آ. 1500 ئي ڪريندي پيو ته بچت هي نه. ها شڪر آ شڪر آ گنج هي. ها. ها ڪاريگر ٿيسي. ها تون ڪاريگر ٿيو پڇي خلقت کٽيا کاسي. اهو مان آکا ته هتي ٻيا ڪيا ڪيا گهتو. جاني هن ۾ هڪ گلاس پاڻي جو. ها. 1.5 ڪلو ڳڙ، 1.5 ڪلو تر. ها ها. لائي ٺهندي آ اسپيشل لائي ٺهندي آ بابا ٻيو ڪجهه نه پوندو آ. اي والا ڪيا هي ماما؟ ڇا؟ اي روڙيان ڪيا دين؟ اي برفي آ. اوئي اوئي هيڏي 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 ڪڍ ڪڍ. اي ڪيا هي اي ڪيا هي. خير ته ٿي ڇا صفا ائين اصل. پئسي ڏيندي پيون. پئسي ڏي نه پهرين پئسا ڏي نه توري ڏيون نه. وات تي ڀئي کڻي آ وات ۾ وجهڻ ڇا هتي ڄڻ چاچي جو دڪان آ. ڪڍ پئسا ڪڍ ڪڍ نه اٿو سائين. اون کو مالڪ کو ڏيسون گونگا اي ته آپي مزور هي. هلدي پئي هيس. مان ڏٻري آ ته خير جي هي ٽيڙو آئي نه ته هي گهر تي ويندي بمبڙا کائيندو. روڙ گهتي ۾ گونگا چپ ڪر کڙ. سي هي ڪيڏي جلو ساجهري. گهٽ وڌ نه ڳالهايو يار گهٽ وڌ نه ڳالهايو. شهرداري آ اسان ائين ته ناهي ان جو مقصد اهو ناهي ته هڪڙو جيڪڏهن برداشت ڪري نه بار بار. جائي پڇدا پيا اسان ته آهن نه مان هتي گونگي نه لان. پاڻ ۾ کڻي هڪ ٻئي کي تئو گهمايو اسان جي وچ ۾ نالو نه آڻيو. ٿوري مرچ گهتيس نه خبر ته پوي نه. ها نه مذاق ڪريسي. لائي ۾ مرچ لانچ ري لائي ۾ مرچ لائي ۾ ڪيئن مرچ پوندا آهن. لعنت ڏي ٽيڙها گهتي خبر پوندي پئي. اي ڪپڙي تي آيو ٿي هٿ تي اچي نه ڪاريگر ڪتاني تون به فرضا چ ٻئي جي تئي تي چڙهي بيهو ٿا. بيهه. پئسا جمع دا شاباش. ها. کڙ گونگا. چڱي ته هي. بابا. لڏي ته اسان اپڻي چولي کا چک تي پي. چولي کان ڇا کڻي زمين کان ته چٽيندو. آيو گهڻي گهڻي ڳاڙهي ٿي گئي ساڙ ڇوڙيئي. پري ٿيو. توکي به آرام ناهي، وتي ٿو پت پت ڪندو، توکي بيهائي وڃي ٿو ته هتي ويهه نه، وتي ٿو چڙ هيڏي هوڏي ڦرندو. آيا آ آ آ با گريس، ويهه اندر ويهه، اچ ويهه ويهه ويهه۔ اي گهت ڏيکون نه ڪيا گهت گهت ڏيکون نه گهت ڏيکون۔ بسم الله، گهڻا پوسي؟ وہ ڇڏ تئي ٺري ويندي، ڪاڏو آيا هو؟ اهي ڪيا آهن ماما؟ خدا کو منهن ڪارو ڪري تر کائي هوا۔ هٿ سيڪ قابو آئي، هڻ کا گهنن اوندا هٿ قابو آئي۔ بوڌائي هيڏي ته ڪر اوئي۔ چکدا پيا وردا پئي۔ چکدا پيا ڇا هتي ديڳ آ ڇا؟ ٿال هي سڄو لڳي ويو، قرآن منهن ڪارو ڪري والله ڪاڏو آيا هو تڙجي۔ روڙي آپي پٽ ڏي ٿولي ڏي۔ اهو ڇا آهي؟ گونگا چک جو گونگا۔ اڙي اي ٿولي چاتي ۾ يهان۔ معنيٰ سڄي شهر ۾ ته پنتا کائيندا وڃو، ان کان بشڪائيندا وڃو بس۔ ٿولي چاتي وردا ڪيو۔ ٿوري چاتي، هل بابا هري هل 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 هتو هل۔ ڌڪي نه ڏي۔ هل تون ڌڪي نه ڏي، مان خبر هل هل هل۔ ڪم ڪرڻ ئي نه ڇڏيندا، جاٿي ڪاٿي ڀڳا بيٺا آهن ته لسي ڪنهن طبيعت جا۔ اڙي قرآن کو منهن ڪارو پاڙ کا پٽجي وا شال۔ اي کنڊ وڃائي ويا۔ اي هاڻي هن جي ڪا وري جڏهن 20 ڪلا ٽوٽا سڙن، قرآن منهن ڪارو ڪرين شال۔ بيهه پري تڪ تڪيو اڃا تڪيو هيڏي تڪيو ته منهن تي گهمائي اها اچن هن کي وڪڙ ڏي ڦاسائي تئي منهن تي گهمائي ڇڏين جي گهر ٻوٿ ٻولاهو ڪيون وڃن۔